امان هي وڃي ڪنهن مسڪينن کي ڏئي اچ. امان هي ڪنهن کي ڏئي اچان؟ امان هتي ته سڀ مسڪين آهن، تون وڃ جيڪو پهريون ماڻهو نظر اچئي نه ان کي ڏئي ڇڏجان. رضي باٽلا جي ماني ڏيڻ وئين ايڏي دير ڪئي ڇو؟ مانيء کان پوء رانجهن کي ڏسڻ وئي هيس. هوش ۾ آيو يا نه؟ اڃا به ساڳي حالت اٿس. اهو ته شڪر آهي جو مالڪ زندگي ڏنس. پر خبر نٿي پوي ته اڃا تائين بيهوش ڇو آ؟ الله ڪندو جنهن اميد سان تون ڏارو ڏرڻ آئي آهين، پهرين مٺ سان مراد پوري ٿي ويندئي. تيئن ئي ابي رانجهن کي هوش اچي ويندو. آمين ڪاڪي، ائين ئي ٿيندو. تنهنجي لاء ڏاري جو الڳ پاٽرو کڻي ايندس. ڀلي کڻي بيبل سان هزارين ڏک آهن دل ۾، اهي پنهنجي جاء تي. رب ٻچڙي کي حياتي بشڪي ڏيس، نه ته اها موئي بيبل ٻچڙي جو صدمو ڪاٿي ٿي برداشت ڪري سگهي، جيئري ئي مري ويندي. مون سان اهي صلاح ڪرڻ آيا هوندا. اهو پڇڻ آيا هوندا ته توهان ڳوٺ ڇڏي ٿا وڃو يا اتي رهندؤ. هاڻي ته سڀ ڳوٺ وارا هيڏي لڙندا توهان سان صلاح مشوري جي لاء. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.